عبادت کی مکھل انی تھوئی مخصوصہ آئیبا ما غیر مخصوصہ آئیبا ما نتنا سمنا آئیسی عبادت توبدا سجن نریبا طبق سنگسی سیدھا مخصوص آئیبا ما غیر مخصوص آئیبا ما ایدی تھبکتو آئیبا ما تھبکتو گی ممانگ دا تھبکتو بو ایہلنگائی گی توریبا وسکھرا سمنا عرب دا نماز سولنگائی گی دمکتا حقچانگ سنگ بدرکارنی سگمنا وجو توبہ درکارنی ادو وجو توبہ سبنا غیر مخصوص ہائی گنے ادو گا نماز سون بسبنا مخصوص ہائی گنے ادا اللہ رب العزت نا امسن رسول پاک صلی اللہ علیہ وسلم نا تکبیرم لبا طور طریقہ دگی متونگی نئی کوئی آئیری بطبق خودنگ مک پانگتو پدبنے کوئی نماز تا نیت توبہ فرض ہوئی نماز تا نیت توبہ فرض ہوئی نیت آئی بسی کرینو نیت آئی بسی کرینو حدیث پاک کی نصوص سنگ دا لائرک سنگ دا ینگ با متم دا کرینائی گے دا انما الاعمال بالنیات تھبک کدنگ مک نیت کی مکھا بولی دارو مدار نیت کی دارو مدار حورک پم تھبک کدنگ مک کی حورک پم سکرائی دے گی اوئی نیت تگی اوئی وَإِنَّمَا لِإِمْرٍ مَا نَوَى انسان میوئی بگی دا مقتدی مانا ننگلی بادو گی متونگی نمانگو دا پھنگنی سی کناغم با منا لپا پیسا میامم پتھوک لگا می میامم اچاک پیچھرے توبہ تبو مانا آئیری با پیچھری دو اللہ نا یابی رنگائی کی اوئرے سواب پھنگ لگنی ادو نتنا پیچھا دبا یادبا مگی موونگ دا کنانا کری ہائی کی دوری مو ہائی بگی موونگ دا تھنگ نبنا کری ہائی کی دوری مو ہائی بگی موونگ دا پیچھرے ادو ایبا تارگا دینگا سائی کی ماگی حورک پم دو نیت اخلاص کی ساتا وی حودونا مرم ویرگا اروی بدا دعا لی سنگ لگ تورگا سو می چمانا پنجی لگا دعا تورگا سو ہائی بدو کی ثواب مائی چب چانا پھنگ بنگم موئے کرے گی انما لامر ما نوى مخاتانا حدیث دائری قیام نے چاور بتبک نو یمو ہجرت توبہ سی قیام نے چاور بتبک نو ہجرت توبہ قیام نے لنب پوسک نو ہجرت دائر سی مفہم محمد ایگنا مفہم محمد تھادوک لگا چتپا یم کئی کرو الیکائی سگئینا تی لوئنگی لوئنا تھادوک لگا چتپا سی بنے با ہجرت دائر سی لیکن نبی کی منا متمدا امراؤ القیس قوبا نپا مانا کھنگ نبا مانا ننسی نبا نپیسی مدینہ دا ہجرت تورگا چچی با ماغنا چچی تھا و متمدا نپیسی نپاوکم موینا کریگم با ناغنا ایب ننسی با تارگا دی ناغسو مدینہ دا ہجرت تورگا لاؤ ادو گئی کوئی یعنی تنگ نرنگائی کی ہے نپاوسی پیرک مدو کی متونگ اننا اللہ کی نبی نا ہجرت توکی با مفہم دا حیری بنو پادسو ہجرت تورگا چلے پاوسی تابگا اللہ کی نبی نے کرینا آئی کے دا انما الاعمال بالنیات تھبک کدنگ بی دارو مدار سی حورک پمسی نیت کی مکھا پولی وَإِنَّمَا لِإِمْرٍ مَا نَوَى میگی دا مقتدی انسان میوئی بگی دا مقتدی مانا پھنگدو رسی مانا توجوری با نیتو گی متونگی ندو کھکتنی مانا پھنگدہ با دوگا فمن کانت ہجرتو الاللہ و رسولی کناغم بنا اللہ کی دمکتا کھل لگا رسول کی دمکتا کھل لگا اللہ مسنگ رسول ننسیبہ کی دمکتا ہجرت توبتا رے فہجرتو الاللہ و رسولی مانا توری با ہجرت دو اللہ مسلم اللہ کی رسول کی دمکت منہم سیدت توبہ ہجرت نہیں او دی ثواب پھنگ لگنی
ومن كانت هجرته إلى الدنيا کلاگمبنا دنیا پنگلنگائی کی دمکتے ہجرت توربا جگتا نریدنا سعودی دے چلے یم دادوک لمگا پیسہ تان بنینا پیسہ تالو لگا لے ماں حاجی ہوئی گدر ہوئی بھی آروئی مرم دی ماں چت کری وہ کھونچا تو کری گی نا پیسہ تان بنینا چت کری بھی سمائن تو اتنا مفہم محمد اینا مفہم محمد چت نری پیسہ تان بنینا چت پنی ادنا کنام نسو ثواب کی نہیں کرنا دی وہی پہم سے تھوکتے ہاں حلال کمائی توبہ کی ثواب تونگان بنی مدنہ دنیا کی دمکتا ہجرت تورے نترگنا نپی ماگی کھل لگا ہجرت تورے نکاح تورنگائی کی نینا ادو ماگ نا پھنگ نیت توری بقوتو پھنگنی سے فہجرتو الى ما حاجر الی اس معنی ہجرت توری دو معنی نینگ عبادو کی دمکتنی سے ہو جی ای کوئی نہ بھاگ طاقت بدی نیت کرینو نیت و ارادت بالقلب تھموئی دا ننگلی با پوسکتو وہ نیت کوئی سی نیت کرینو تھموئی دا ننگلی با پوسکتو وہ نیت کوئی ہو جی ای سائی نماز سونی نیوم دگی تو اگلا آبنے جمعہ کی نماز ادا تودر مینا ایسی یمدگی تو اگلا آبنی اینیت توبہ کی درکار تادرے اللہ اکبر نائی بتالے اللہ اکبر نا ہائی بتانا ہائی رگائی تم شامل ہوئی بیالے نماز منوں دے کوئی چین بیادے کو چین بیادے لانگ بیادے ادو گمنا این مسجد چت پا متمدا ننگھور روی ہائی بگی متاگم چیل چیلگا لمجین جانگنا لاکپا دوگی سو عیاب پی دید مرم کری گی نیتو نا مرم مورگا ماگسی نماز کی نینا چپ جنگنا لاک رب کوبنی نا ننگی نتاو دی سانتی دا تب نا انگ نا چلو سن دیمو کناؤں بم نا آئی گنی جماعت ننگو در دی کم دو با علماء سنگ نا آئی ری کری گم با ماں نا جماعت نا غودہ بتارگسو میوم دگی ننگنی نا کھل لگا تھورا قریب دو ماں کی ثواب تم پنگنی دکھنا ہوں با موجود تورگا لائے وجود تورگا لاکمتم دا امام نا رکو دے لئیبا تھیگ نرے ماں پر چنجی لاغا سلام چنجی لاغا لے بورنگائی گی ہوت نرے مدو ہوت نروی دے بنی ای او کی برکاتو ہو جا کی سنو اللہ نا مدو کی ماہی ثواب سوید نا پیگنے توبتا وہ ایک کوئی اصول کائی بے یادے کوئی اصول کائی بے یادے نیتو کی متونگی نا ایسی لائے ادو ای بتارگا دی ای میگا سواری سانت ربا چین چونگ بسو تود ربا نوکرے مائکریم سو تود ربا سیرانا بواکن سو پوزی لکت ربا ادو ای بتارگا دی ماگ چنگی لکوگا کری مائی دویدہ مانگا سائی گی جمعہ کی سنت رکات مری ادا توگی ننگا عبدو اللہ اکبر آئی رسو مائی نماز ادا ہوئی گرگنے نیت توبہ کرم کاند تنگائی فرعوئی نائی متم دا یمدگی لاغا مسجد پاوگی مرک سیدھا ایدی نماز لے پاوگی مرک سیدھا نماز سودرنگی کی مرک سیدھا واری واتای سانر وابا السلام علیکم اس نسیدی ناک جمعہ کارا ابرو کانا واری سانر وابا ناک مرک تا نیت تاو دے بسنیا یارا روئے او دی ای نیت سی کرم نتاو گنی عربی کھکتا نتاو بتنگائی پدبرا منی پور نتاو رسو یابرا نترگنا منی پور نتاو رگنا اکک نبواہی لیبرا میرے محترم لون کدنگ مگنا توبہ کی عیاب لی عربی لون نا توبہ نا سنت نی مرم دی اللہ کی نبی کی واہی نی اللہ کی نبی نے سجی نرم لی بلون نی قرآن کی واہی نی جنت کی واہی نی لون نی ادنا عربی سجی نبا غمدبا کی وانی سجی نگدہ بنی توبہ تو واہی نا نویتو کی مفہم دا نمیتو نسولے اسلیا کی مفہم دا اسلیا نسولے ادو ایو تارکتی ای کوئی کی دمکتا عجمی ای کوئی کی دمکتا منی پورنا لو بنے ہینا فضل ایو کرے گی ای گے نیت لان بدو چمتو انگائی کی فکر سلی تبا عربی نا لو بدو
ꯑꯗꯨ ꯑꯣꯏꯕ ꯇꯥꯔꯒꯗꯤ ꯃꯅꯤꯄꯨꯔꯅ ꯂꯧꯕꯅ ꯍꯦꯟꯅ ꯃꯌꯦꯛ ꯆꯪꯁꯤꯜꯂꯅꯤ ꯑꯗꯨꯗꯤ ꯃꯅꯤꯄꯨꯔꯅ ꯂꯧꯕ ꯃꯇꯝꯗ ꯑꯀꯛꯅꯕ ꯋꯥꯍꯩꯒꯤ ꯗꯔꯀꯥꯔ ꯅꯠꯇꯦ ꯑꯩ ꯖꯨꯃꯥꯒꯤ ꯐꯔꯖ ꯔꯀꯥꯠ ꯑꯅꯤ ꯏꯃꯥꯝꯒꯤ ꯃꯇꯨꯡꯗ ꯁꯣꯟꯖꯒꯦꯅ ꯅꯤꯌꯠ ꯇꯧꯖꯔꯤꯕꯅꯤ ꯑꯜꯂꯥꯍꯨ ꯑꯛꯕꯔ ꯂꯣꯏꯔꯦ ꯁꯤꯐꯥꯎꯗꯤ ꯃꯤ ꯈꯨꯗꯤꯡꯃꯛ ꯍꯥꯏꯕ ꯍꯩꯒꯅꯤ ꯅꯠꯇ꯭ꯔꯅ ꯑꯩ ꯖꯨꯃꯥꯒꯤ ꯐꯔꯖ ꯔꯀꯥꯠ ꯑꯅꯤ ꯁꯣꯟꯖꯔꯤꯕꯅꯤ ꯑꯜꯂꯥꯍꯨ ꯑꯛꯕꯔ ꯕꯁ ꯂꯣꯏꯔꯦ ꯃꯁꯤꯒꯤꯗꯃꯛꯇ ꯑꯔꯕꯤꯒꯤ ꯋꯥꯍꯩꯗꯨ ꯅꯤꯡꯁꯤꯡꯅꯗꯅ ꯔꯀꯥꯇꯩꯒꯤ ꯖꯒꯥꯗ ꯑꯔꯕꯥ ꯍꯥꯞꯆꯤꯟꯈꯤꯕꯒꯤ ꯑꯃꯨꯛ ꯍꯟꯅꯗꯅ ꯃꯗꯨꯒꯤ ꯗꯔꯀꯥꯔ ꯅꯠꯇꯦ ꯁꯤ ꯈꯪꯖꯤꯜꯍꯧꯔꯨ अच्छा सिगिसिना नियत तंगाई फद्रिबसिना करंबदनो नमाजता मखसूस इबादतता वजू तौबा हैरो वजू तौबा इरुजबा खोंगांबा मसीगी सिंगसिदा नियत दरकार नते करीगुंबा नियत तौबा तारगदी मागी तोंगानबा सवाब फंगनी नियत तौदा तारगना सवाबती फंगलरोय वजूदी ओइखरनी आइबने ला सवाबा इल्ला बिनियतिन ला सवाबा इल्ला बिनियतिन कनागुंबना नियत तौरद्रे वजू तौक्रे वजूदा फंगदबा सवाब तो नियत तौबदा फंगदबा सवाब तो मधुदी फंगलरोय मागी वजूदुदी ओइखरनेबा नियत की दमकता वजू की दमकता नियत दरकार नते गुसल की दमकता नियत दरकार नते मरम करिगिनो इसिंग सिदा अदुकी यामना पवार अल्लाहना हापी नियत की दरकार तांदेब अदु ngасai की तयमुमदा मुगायरसी तयमुमदना इसिंगना ते तौरिसी बहुत कनी लेबा कनी मतम मफम सिदा लेबाक्तुदा पवार यामने याउदबना मरम ओइरगा सेंगनबा ngambagi शक्ति यामने याउदबना मरम ओइरगा नियत जरूरी ने कनागुंबना तयमुम की नियत तहौदव तारबा मागी तयमुम ओइरलोय वजूददी मधु ओइरो लैती है अदुबो वजूदसु तौगदबनी जरूरी नत्ति हाइबगी वानी हाइबदी मधु याउद्रगदी वजू ओइरोय हाइब नतबा सोंद सवाबती कोई सवाब किदी मोहताज निदना अदुना कोई नियति तौगदबने तौतबु तयमुमददी खास कर ध्यान तौरगा तौगदबनी मरमदी वजू की फरज हाइब मतमदा माई ताबा खुद अनिमक खुनिंग भौबा आंबा कोक मरी थोकपगी अमा मसा तौबा खोंग अनिमक खुमित तुम नहांबा लोइरेसिना वजू की फरज अदुगा तयमुम की फरज तना हान बदलाइब नंबर से नियत तौबने अनि सुबदा खुद अनिमक लेबाकता थारगा माई ताबने अहुम सुबदना खुद अनिमक लेबाकता थारगा खुद अनिमक तकथोक नानथोक पाइबने अदु इफ्तारदी वजूदना नियत फरज ओइद्रे तयमुमददी नियत फरज ने अदुबो वजूदसु सुन्नत की दर्जा दने वजूदी वजू तौ मतमदा नियति तौगदबे नियत करियन तौगनी या अल्लाह अइना नयाबिनबा नमाज सोनबा कुरान सोनबा अफब थबक सिंग तौजगेना अइ वजू तौजरी बनी हाइबा नियत सी तौगदबनेबा इंशाअल्लाह मधुबु तौरबा मधुगी वाखंदुगो लोयना वजूबु तौरबा वजू तौ मतमदा कोई दुनिया की थबक थौरम सिंग नौकरे माइक्रेम न चिंगबा लांगबा खोटबा यावरोय अई वाखलमदा लुपगा लैगने अच्छा मसीगिसिना नमाज का मरी लेनबदा ओइरे अतोप थबक सिंगदा अतोप थबक सिंगदसु हेक नियत पु तौखरबा नियत से क्या याना दरकार होइबगी नाय मतंदा अइना मी मया ngасai अइना खजिक्तंग सु जिक्र तौग्रे अइना मी मयाम अमा चाक पिचरे अइगे नियति सेंगदेबा ओलामा मयाम चु कौरगा पिचा सेवा चारो चारो ओलामा सिंगदेगी दुआ सोरु इबद तवल्लम सेवा अइगे नियत सेंगदब तारगदी सवाब अमा बौ फंगोय अदुगा
ꯑꯩꯅ ꯅꯤꯌꯠ ꯁꯦꯡꯅ ꯄꯤꯖꯕ ꯑꯜꯂꯥꯍꯅ ꯌꯥꯕꯤꯔꯉꯥꯏꯒꯤꯗꯃꯛꯇꯅꯤ ꯅꯠꯇ꯭ꯔꯒꯅ ꯏꯃꯥ ꯕꯕꯥꯗꯨ ꯃꯪꯗ ꯎꯏ ꯃꯈꯣꯏꯅ ꯇꯝꯕꯤꯔꯝꯕ ꯅꯤꯌꯥꯃꯠꯁꯤꯡꯗꯨꯅ ꯑꯩ ꯉꯁꯤ ꯆꯥꯔꯤꯕꯅꯤ ꯁꯦꯠꯂꯤꯕꯅꯤ ꯑꯗꯨꯅ ꯃꯈꯣꯏꯒꯤ ꯉꯝꯖꯕ ꯈꯨꯗꯣꯜ ꯁꯥꯗꯣꯟ ꯇꯧꯖꯔꯤꯕꯅꯤ ꯌꯥ ꯑꯜꯂꯥ ꯅꯍꯥꯛꯅ ꯌꯥꯕꯤꯌꯨ ꯑꯩ ꯉꯝꯖꯕ ꯃꯈꯩ ꯀꯠꯊꯣꯛꯆꯔꯤꯃꯤ ꯈꯜꯂꯒ ꯑꯩꯅ ꯅꯤꯌꯠꯁꯤ ꯇꯧꯔꯒ ꯆꯥꯛ ꯄꯤꯖꯕ ꯆꯥꯛꯁꯤ ꯂꯥꯏꯕꯛ ꯊꯤꯗꯅ ꯑꯦꯟꯁꯥꯡ ꯁꯣꯟꯊꯕ ꯃꯇꯝꯗ ꯍꯩꯗꯣꯛꯈ꯭ꯔꯕ ꯀꯅꯥꯝ ꯆꯥꯕꯁꯨ ꯐꯪꯍꯧꯗ꯭ꯔꯕ ꯃꯥꯒꯤ ꯁꯋꯥꯕꯇꯤ ꯀꯝꯄꯜꯁꯔꯤ ꯐꯪꯒꯅꯤ ꯑꯗꯨꯗꯤ ꯑꯩꯈꯣꯏ ꯊꯕꯛ ꯈꯨꯗꯤꯡꯃꯛꯇ ꯅꯤꯌꯠ ꯗꯨꯔꯨꯁ ꯇꯧꯁꯦꯕ ꯊꯕꯛ ꯈꯨꯗꯤꯡꯃꯛꯇ ꯀꯩꯗꯧꯕ ꯅꯤꯌꯠ ꯗꯨꯔꯨꯁ ꯇꯧꯁꯦꯕ ꯑꯗꯨ ꯑꯣꯏꯕ ꯇꯥꯔꯒꯗꯤ ꯑꯩꯒꯤ ꯊꯕꯛꯇꯁꯨ ꯇꯪꯗꯨ ꯂꯩꯇꯥꯅ ꯇꯧꯕ ꯉꯝꯃꯅꯤ ꯑꯜꯂꯥꯍꯅꯁꯨ ꯌꯥꯕꯤꯔꯅꯤ ꯂꯣꯏꯅꯅ ꯑꯜꯂꯥꯍꯅ ꯁꯋꯥꯕꯁꯨ ꯄꯤꯐꯝ ꯊꯣꯛꯄ ꯆꯥꯡꯗꯨꯗ ꯄꯤꯔꯅꯦꯕ ꯑꯜꯂꯥꯍ ꯔബ്ꯕꯨꯜ ꯏꯖꯠꯅ ꯑꯩꯈꯣꯏ ꯈꯨꯗꯤꯡꯕꯨ ꯑꯃꯜ ꯇꯧꯕ ꯉꯝꯕꯒꯤ ꯇꯧꯐꯤꯛ ꯄꯤꯅꯕꯤꯕ ꯑꯣꯏꯁꯅꯨ